بعد علماء فرمیندن، قد اتفق الائمة علی انہ اصح الکتب بعد کتاب اللہ تعالی وعلی ان لیس لہ نظیر فی علم الحدیث۔ فرمایا، اگر رب دے قرآن توں بعد کوئی کتاب دا درجہ ہے تے صحیح بخاری دا درجہ ہے۔ اڄ جیڑھے بخاری بخاری چا تے چوکاں بازاراں دے وچ ڳالھیں ودے کریندن، میں کہ بدبختا، بخاری وی نبی دے غلاماں دی ہے، مسلم وی نبی دے غلاماں دی ہے۔ توں تعصب دی عینک لہا تے پڑھ تاں سہی نا۔ بخاری دا ہر ہر لفظ عشق مصطفیٰ دے وچ ݙُبا ہویا ہے۔ تہاݙی توجہ ہووے تے میں بخاری دی روایت پڑھاں۔ جیڑھے جیڑھے تھکے کنے دے اچی ٻولیسن۔ حضرت عروہ بن مسعود ڳئن، بخاری دے لفظ ہن، مسلماناں دی کیفیت ݙٹھائی نے، حالت ݙٹھائی نے، حالت ݙیکھݨ توں بعد جیڑھلے واپس آئن، آہدن، کافرو، تساں بھل تے وی مسلماناں دے نال مقابلہ نہ کرائے۔ انہاں دے نال لڑائی نہ کرائے، مقابلہ نہ کرائے۔ کافر آہدن، عروہ، توں عجیب بندہ ہیں، ساݙا تھی تے ساکوں ݙریندیں۔ ہے وی ساݙا، ݙریندا وی ساکوں ہے، دھمکیاں وی ساکوں ݙیویندے۔ اوئے افراد ساݙے کول ہن، قوت ساݙے کول ہے، طاقت ساݙے کول ہے، اسلحہ بارود سب کجھ ساݙے کول ہے۔ انہاں نبی دے غلاماں دے کول کیا ہے؟ حضرت عروہ فرمائے، کافرو، بے شک میں منینداں، طاقت تہاݙے کول،